السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي هن بليٽن ۾ مون سان گڏ هوندي پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. پاڪستان جي ترجمان چيو آهي ته ايران جي صورتحال تي نظر آهي، ايران جي مسئلي جو پرامن حل چاهيون ٿا، پاڪستان امن لاء ڪردار ادا ڪندو رهندو، اميد آهي ته ايران جلد صورتحال تي ضابطو آڻي وٺندو. پرڏيهي کاتي جي ترجمان طاهر اندرابي هفتيوار بريفنگ ۾ چيو آهي ته آمريڪي ويزائن تي پابندين بابت رپورٽون ڏٺيون آهن، ان معاملي تي آمريڪي اختيارين سان رابطي ۾ آهيون، اميد آهي ته آمريڪا جلد پاڪستان لاء ويزا بحال ڪندو. پاڪستان سميت 75 ملڪن لاء آمريڪي اميگريشن ويزا معطل ڪرڻ جو اعلان، لسٽ ۾ روس، ايران، افغانستان، صوماليا، برازيل، عراق، اردن، نائيجيريا ۽ ٻيا ملڪ شامل. آمريڪي ميڊيا جو چوڻ آهي ته ويزا پراسيسنگ روڪڻ جو عمل 21 جنوري کان شروع ٿيندو، وزٽ ويزا جي درخواست ڏيندڙ ماڻهو متاثر نه ٿيندا. آمريڪي ۽ برطانوي ميڊيا دعويٰ ڪئي آهي ته صدر ٽرمپ ايران مٿان زوردار ۽ فيصلائتو حملو چاهي ٿو، آمريڪي جنگي ٻيڙو ابراهم لنڪن وچ اوڀر ۾ موڪليو پيو وڃي، سمورا اشارا ٻڌائين ٿا ته ايران تي ويجهر ۾ حملو ٿيڻ وارو آهي. ميڊيا رپورٽن ۾ وڌيڪ چيو ويو آهي ته آمريڪا ڊگهي جنگ بدران مختصر ڪارروائي جو ارادو رکي ٿو، اوچتي ڪارروائي آمريڪي حڪمت عملي جو حصو آهي. ايران ۾ برطانوي سفارتخانو بند، سفير عملي سميت روانو، ڀارت، اسپين، اٽلي ۽ پولينڊ پاران پنهنجي شهرين کي ايران مان نڪرڻ جي هدايت، برطانيا پاران قطر جي آمريڪي فوجي اڏي مان به پنهنجو عملو ڪڍڻ جو فيصلو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران ۾ وڏي پيماني تي ڦاهيون ڏيڻ جو ڪو به منصوبو نه آهي، ايران ۾ ماڻهو مارجڻ جو سلسلو بند ٿي ويو آهي، اڄ ڪيترن ئي ڦاهين جو پروگرام هو پر هاڻي اهو نه ٿيندو. آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته ايران جو عمل ڏسنداسين ۽ جائزو وٺنداسين، اسان کي معتبر ذريعن کان سٺو بيان مليو آهي. ايران جي پرڏيهي وزير عباس عراقچي چيو آهي ته آمريڪا ايران مٿان حملي جي غلطي نه ورجائي. نه ته اهو ئي نتيجو نڪرندو جيڪو اڳ نڪتو هو. عزم کي بمباري سان ٽوڙي نٿو سگهجي. آمريڪي ٽي وي کي انٽرويو ۾ ايراني پرڏيهي وزير وڌيڪ چيو آهي ته ايران ۾ ماڻهن کي ڦاهيون ڏيڻ جو ڪو به منصوبو غور هيٺ نه آهي. مظاهرن ۾ موجود عنصرن کي ٻاهرين ملڪن مان ڪنٽرول ڪيو پيو وڃي. پوليس اهلڪارن کي زنده ساڙيو ويو. سنڌ ۾ شديد ڪوهيڙو، ڪراچي ۾ فلائيٽ آپريشن چئن ڪلاڪن کان معطل رهڻ بعد بحال. ملڪي ۽ غير ملڪي ايئر لائنز جون ست اڏامون ملتوي، 36 اڏامون دير جو شڪار، ٻن ڪلاڪن تائين فضا ۾ چڪر لڳائيندڙ جده جي اڏام جي ڪراچي ايئرپورٽ تي landing, Malir, Gulshan Maymar, Bahria town, Surjani town ۽ ٻين علائقن ۾ شديد ڪوهيڙو، حيدرآباد، ميرپورخاص، مٽياري، نوابشاهه، سجاول، ٺٽو ۽ خيرپور ۾ ڪوهيڙي سبب عام زندگي مفلوج، تلهار، چمبڙ، ميرپورساڪرو، عثمان شاهوڙي، سنجر چانگ ۽ ٻين علائقن ۾ ڪوهيڙي ۽ ٿڌ ۾ اضافو.